تفضلوا استريحوا، نستنى سيدنا لما يجي. ممكن نقول ترنيمة مع بعض، يعني ما نتكلمش في الكنيسة. ما تعونش الهم وما تخافش، ربنا موجود، ده إلهك حي ما بينامش وملهش حدود. ما تعونش الهم وما تخافش، ربنا ده إلهك حي ما بينامش وملهش حدود. واطمن روح لطبيب الروح، ده الباب مفتوح، بابه مش مسدود. ربنا موجود، ده إلهك حي ما بينامش وملهش حدود. ما تعولش الهم وما تخافش، ربنا موجود، ده إلهك حي ما بينامشي وملهش حدود. يا سلام يا هناك، طول ما هو إياك عايش جواك وعليك. ربنا موجود، ده إله
وملوهش حدود، ما تعولش الهم وما تخافش، ربنا موجود، ده إلهك حي ما بينامش، وملوهش حدود، لو ما ربنا موجود، ده إلهك حي ما بينامش، وملوش حدود، ما تعولش الهم وما تخافش، ربنا موجود، ده إلهك حي ما بينامش، وملوش a supper. Our Savior,
gave us the wine of love. He is the bread of life coming from heaven above. Coming from heaven above. Coming from heaven above. Food of souls is offered to us all, and the blood is given to help me let fall, to help me lest I fall. Our Master, our Savior, gave us the wine of love. He is the bread of life coming from heaven above. Coming from heaven above. Coming from heaven above. This is the groom supper is given to his bride. This is the groom supper is given to his bride, promising eternal life up in the Lord's kingdom, up in the Lord's kingdom. Our Master, our Savior, gave us the wine of love. He is the bread of life coming from heaven above. Coming from heaven above. Coming from heaven above. Oh.
you are my hope. Forgive my sin, O Lord Jesus, you are my hope. Forgive my sin, O Lord. Wash me and clean my soul. Put on me a new robe. Put on me a new robe. Our Master, our Savior, gave us the wine of love. He is the bread coming from heaven above. Coming from heaven above. Coming from heaven above. Ek es ma Metropolitis Ava
Petros Chenenes Lepsis, in Hoke Givil Eruk. O Lord, make us worthy to pray thankfully, our Father who art in heaven. Hallowed be thy name, thy kingdom come, thy will be done on earth as is in heaven. Give us this day our daily bread. Forgive us our trespasses, as we forgive those trespasses against us. And lead us not into temptation, but deliver us from the evil one. In Christ Jesus our Lord, power the glory forever and ever. Amen. Berestos isos ben chois. Achtit samhoni. Shli. Irene passi et omnem matis Maren shebeh moten totfim beref erbethmanif ooh naid if noti if yotim pen shoyis ooh pen noti ooh pen sotir isos be Christos جي اف ايرس كيبانزيني جون اف اير فويثنيرون اف ار ايرون اف شوبتنيرو اف تياسو ايرون اف تي توتين اف انتن شا اهري اتاي اونو ساي ان سوف اون مارن تي هو ايرو اف خبوس انت اف ار ايرون خن باي اه او اث او اب فاي نيمني اه او تيرون تيبن انخ خن هيريني نيفينن جي بي بانتو كراتور Sois pennuti. Kyrie eleison. O Master Lord God the Pantocrator, the Father of our Lord God and Savior Jesus Christ, we thank you for everything, concerning everything and in everything. For you have covered us, helped us, guarded us, accepted us to yourself, spared us, supported us, and have brought us to this hour. Pray that God may have mercy and compassion on us, hear us, help us, and accept the supplication and prayers of His sin for that which is good in our behalf at all times, and to keep the life of the sitting of our Holy Father, the Archbishop of Avatawadro the Second, and his banner of the liturgy, our Father, the Metropolitan of Yosef, and forgive us our sins. Lord, have mercy. Therefore, we ask and entreat your goodness, O lover of mankind. Grant us to complete this holy day and all the days of our life in all peace with your fear. All envy, all temptation, all the work of Satan, the counsel of wicked men, and the rising up of enemies hidden and manifest, take them away from us and from all your people, and from this church, and from this your holy place. But those things which are good and profitable do provide for us, for it is you who have given us the authority to tread on serpents and scorpions and upon all the power of the enemy. Sinanim nimnoti bilo vashere nemem
سرمي خيل بينستن عرشي أنجلوس سر غبريل في صوت امبفايس النوبي سرني سر شرنوتن أنيزي كأو شرني ابن ماتو فرو شرنيوت سوابن روميوس ماكسيموس نمدو ميديوس إيتن إترن هو We ask and treat you as a lover of mankind. Remember, O Lord, the souls of your servants who have fallen asleep, our Father and our brethren. Pray for our Father and our brethren who have fallen asleep and repose in the face of Christ since the beginning. Our Holy Father, the Archbishops, our Father, the Bishop, our Father, the Hegemon, our Father, the Priest, our President, the Deacon, our Father, the Monks, and the Father, the Layman, and for the four repose of Christian, that Christ our God may repose all their souls in the paradise of joy, and we too, according mercy unto us, and forgive us our sins. Lord, have mercy. Grace you, Lord, repose all your souls in the bosom of our Holy Father, Abraham, Isaac, and Jacob. Sustain them in a green pasture besides the waters in the paradise of joy, the place out of which grief, sorrow, grooming have fled away, and the light of your sin raise up their bodies also on the day which you have appointed, according to the true promises which are without lie. Grant them the good things of your promises, that which an eye has not seen, nor ear heard, neither have come upon the heart of man, the things which you, O God, have prepared for those who love your holy name. For there is no death for your servants, but a departure. If any negligence or hellishness has overtaken them as men, since they were clothed in the flesh and dwelt in this world, even, O God, as a good one, a lover of mankind, graciously accord, O Lord, to repose and forgive them, your servants, Orthodox Christians, who are in the whole world, from the east to the west and from the north to the south, each one according to his name,
and each one according to her name, for no one is pure and without blemish, even though his life on earth be a single day. As for those, O Lord, whose souls you have taken, repose them, and may they be worthy of the kingdom of the heavens. As for us all, grant us our Christian perfection that would be pleasing to you, and give them an us and share inheritance with all your saints. Lord, have mercy. Graciously accord, O Lord, to keep us this night without sin. Blessed are you, O Lord, God. Wait upon you, for you give them their food in due season. Hear us, O God, our Savior, the hope of all the regions of the earth. And you, O Lord, keep us safe from this generation forever. Amen. Blessed are you, O Lord, teach me your statutes. Blessed are you, O Lord, make me understand your commandments. Blessed are you, O Lord, enlighten me with your righteousness. Your mercy, O Lord, endures forever. Despise not, O Lord, the works of your hands. You have been my refuge from generation to generation. I asked the Lord and said, have mercy on me. Heal my soul, for I have sinned against you. Lord, I have fled unto you. Save me and teach me to do your will. For you are my God, and with you is the fountain of life. In your light shall we see light. Let your mercy come unto those who know you, and your righteous heart and heart. To you belongs blessings, to you belongs praise, to you belongs glory. O Father, the Son, the Holy Spirit, existed from the beginning, now and forever and ever. Amen. It is good to give thanks to the Lord, and sing praise unto your name, O Most High, to show forth your mercy every morning and your righteousness every night. Holy God, holy and mighty, holy and immortal, is born of the Virgin, have mercy on us. Holy God, holy and mighty, holy and immortal. For us, have mercy on us. Holy God, holy, mighty, holy, immortal, rose from the dead and ascended to the heavens, have mercy upon us. Glory to the Father, and the Son, and the Holy Spirit, now and forever, and to age of all ages. Amen. O Holy Trinity, have mercy on us. O Lord, forgive us our sins. O Lord, forgive us our iniquities. O Lord, forgive us our trespasses. O Lord, visit the sick of your people. Heal them for the sake of your holy name. Our fathers and brethren all fallen asleep. O Lord, repose their souls. O you without sin, Lord, have mercy on us. O you without sin, Lord, help us receive our supplication. For here is the glory, the dominion, and triple holiness. Lord, have mercy. Lord, have mercy. Lord, bless. Amen. O Lord, make us words to pray thankfully, our Father who art in heaven. Hallowed be thy name. Thy kingdom come. Thy will be done on earth as it is in heaven. Give us this day our daily bread, and forgive us our trespasses, as we forgive those who trespass against us. And lead us not in temptation, but deliver us from the evil one. In Christ Jesus our Lord, for thine the kingdom, the power, the glory forever. Amen. In the Christos, Isos, Ben, Shoyt, Amin, Alleluia, Sherenet, and Tiho, Erot, Yesu, Ebis, Meno, to him, Parthenos, and Seoni, Ben, Timas, Notis, Mavim, Be Christos. Apishiri and Minit, and Tifken and Novin on Evo. Sherte tas mi sin on impio, and in Taif mi, Pechrisus bin noti, Tibarthenos is sue. Tiho, Emif Shois, Eriagon, and Tifer on an in Nifsishi, and Tifken and Novin on Evo. Tibarthenos Maria, and Tithi Otokos is sue, Tibrostatis et and Odin Tib, Genos and Teti Metromi. Erebris Vavin, Eriagon, not in the Christos Fiat of Go. Popo sente per il mot non è bico e volentene novi serene. We ask you to remember us for our faithful advocate before our Lord Jesus Christ, that he may forgive us our sins. Solomon, Mortier, and Bigo, and Tengi,
For he has given a symbol of her in many high names, saying, come out of your garden. And we ask you to remember us, O our faithful advocate, before our Lord Jesus Christ, and even forgive us our sins. Socrator if Shemshem Mysterionity. My call is the first, Gabriel is the second, Raphael is the third, the symbol of the Trinity. Sore is the Agati, Sarati, and Manani, El Nainishin, Referoini, Suabni, Tobhem, Moveri, Ishen, Piso, Asherovim, the Seraphim, the thrones in incorporeal creatures carrying the throne of God. Bigot efto emeveres viteros pentiles enishorben misevos erochenomen admonkevoshe volem goemos. Holy God, heal the sick. Holy mighty, all our reposes who are asleep. Ageos asanatos es moes. Holy, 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 O Lord of hosts, heaven and earth, of your glory and honor. Intercede on our behalf, O Kyrios Uberestos of Sod Benefabos Todos Edebetros Nimanedrias, Ioannis Nimiakobos. Also Philip and Matthew, Bartholomew and Thomas, James the son of Alphaeus, and Simon the Canaanite. Tadeos Nimatias, Pavlos Nimarcos, Nimlokas, Matthias, who was chosen in place of Judas, all of them pray to the Lord on our behalf, O my lords and fathers, the apostles and the 72 disciples, that he may forgive us our sins. Marcos be apostolos, O be evangelistis, be metrechani, in te be monogenis en noti. You have come and enlightened us through your gospel, and taught the Father and the Son and the Holy Spirit. All the tribes of the earth were blessed by you and your sayings and of the world. Shere shere bi evangelistis, shere bi apostolos, Marcos bi theonimos. Pray to the Lord on our behalf, O beholder of God, the evangelist, Mark the apostle, that he may forgive us our sins. Shashmen rom bav goko evon. Change his mind, nor his upright faith, nor his great love for Christ. Now, Ereb Salem, Nem David, Jeff, Bote, Rangin, Yes, Nostir, Allah, and Rangis, Ospendus, Yachim, Yachim, For great is your honor, O my Lord, Prince George, for Christ rejoices in you in the heavenly Jerusalem. Shere nako bi martiro, shere bi shoiken genni, o shere bi astom. Shere bi astom,
Pray to the Lord on our behalf, a struggle, mental martyr. My Lord, pray and George that he may forgive us our sin. Filo petir mercurios virem en gomita be Christos afti. Hei othmenti panoplian en bichok terfinte binati. He took in his hand a sword and an angel of the Lord placed it. Avshina bebi polemos, chinti gometa bechristos, avsharim ni barbaros, enoneshi en erchot. He refused the earthly and the heavenly, fought in the city of martyrdom. Avtishi bi endekios, bi oro en asivisi, tentivneshin hipomonine, mepchisenteni vasano. This he wore the unfading crown of martyrdom. He celebrated with all the saints in the region of the living. Sheren akubi martyros, sheren ishoi gengenios, shere bi aslovoros, lo betir mercurios. Pray to the Lord on our behalf, a struggle, mental martyr, flow batir mercurios, that he may forgive us our sin. كوكب الحق والرئيس العظيم الذي لمجمعنا المقدس ماكسيموس ودوماديوس. These whom the life-giving Trinity has gathered us in their name, that we may follow in their footsteps and wear their holy images. وسلم لنا المواعيد المكتوبة في الإنجيل التي هي المحبة الأخوية كمل جميع الفضائل. We celebrate it in their church and we complete their remembrance. Glorify Trinity by day and by night. السلام لكم يا صديقان السلام للابس الروح سلام لوين القديسين رومين ماكسيموس ودوماديوس. Pray to the Lord on our behalf, our holy Roman fathers Maximus and Domadius, that he may forgive us our sin. Shobi enso erisom se egon cheni macho se tareken cheto otin shesin neptiren tizi otokos eto yem parthenos en se yonive. Ask of him whom you have born, our God Savior, to take away our trouble and grant us his peace. Sherene oti parthenos yoro emmi en alisini sherep shoshon tebengenos harin emmeno. In a way ask you to remember us, O our faithful advocate, before our Lord Jesus Christ, that he may forgive us our sins. We exalt you, the Mother of the true light. We glorify you, ascend the Theotokos, for you have brought forth unto us the Savior of the whole world. He came and saved our souls. Glory be to you, our Master, our King, Christ, the pride of the apostles, the crown of the martyrs, the joy of the righteous, the firmness of the churches, the forgiveness of sins. We proclaim the Holy Trinity, one Godhead. We worship him, we glorify him. Lord, have mercy. Lord, have mercy. Lord, bless us. Amen. We believe in one God, God the Father, the Pontificator Creator. We believe in one Lord, Jesus Christ, the only begotten Son of God, begotten of the Father before all ages. By whom all things were made, who for us men and for our salvation. Virgin Mary became man, and he was crucified for us under Pontius Pilate, suffered as buried on the third day, he rose from the dead, according to the scriptures, ascended to the heavens, he sits to the right hand of his Father, he's coming again, his glory is living the dead, whose kingdom shall have no end. Yes, to believe in the Holy Spirit, who proceeds from the Father, who the Father and Son is worshipped and glorified, who spoke by the prophets and Holy Catholic Church. Tengosh tevol ha'eten te'anastasi ni erev mo'ot nembi
Christ our God, who said to his sainted honored disciples and holy apostles, many prophets and righteous men have desired to see the things which you see and have not seen them, and to hear the things which you hear and have not heard them. But as for you, blessed are your eyes, for they see, and your ears, for they hear. May we be worthy to hear and to act according to your holy gospel through the prayers of your saints. Pray for the holy gospel. Lord have mercy. Remember also our master, all those who have bidden us to remember them in our supplications and the prayers which we offer up unto you, Lord our God. Those who have already fallen asleep, rebuild them. Those who are sick, heal them. For you are the life of us all, salvation of us all.
The hope of us all, the healing of us all, and the resurrection of us all. A psalm of David say, Alleluia. All the ends of the earth have seen the salvation of our God. He shall judge the world in righteousness, and the nations in uprightness. Alleluia. Satiti mitafu fosio akosumintu agio o efange. افز مع رقوت ان جيفي اثنين وخنفران ام بشويس ان تيني قوم كيري افلوغي سونيك تو كاتا مثي اون اجايو اف انجيليو تو انغنص ما دوكساسيكي سوتير او اوبن اورو تيرين ايسوس بخريستوس ابشيري امفنوتي اتونخ بي او نفشايني immediately Jesus made his disciples get into the boat and go before him to the other side while he sent the multitudes away. And when he had sent the multitudes away, he went up on a mountain by himself to pray. And when evening had come, he was alone there, but the boat was now in the middle of the sea, tossed by the waves, for the wind was contrary. Now in the fourth watch of the night, Jesus went to them walking on the sea, and when the disciples saw him walking on the sea, they were troubled, saying, "It is a ghost," and they cried out for fear. But immediately Jesus spoke to them, saying, "Be of good cheer, it is I, do not be afraid." And Peter answered him and said, "Lord, if it is you, command me to come to you on the water." So he said, "Come." And when Peter had come down out of the boat, he walked on the water to go to Jesus. But when he saw that the wind was boisterous, he was afraid and beginning to sink. He cried out, saying, "Lord, save me." And immediately Jesus stretched out his hand and caught him and said to him, "O you of little faith, why did you doubt?" And when they got into the boat, the wind ceased.
Then those who were in the boat came and worshipped him, saying, Truly you are the Son of God. When they had crossed over, they came to the land of Gennesaret. And when the men of that place recognized him, they sent out into all that surrounding region, brought to him all who were sick, and begged him that they might only touch the hem of his garment. And as many as touched it were made perfectly well. Glory be to God forevermore in os tempen sotir bimairomi en agathos jen sova chenit charon avi oav sotiem mon jefes marot Oste moste tiones. Ibe brosav kiesta se te. Irene pasi. Et omne matiso. Pali. Remember, O Lord, the peace of your one only holy Catholic and Apostolic Church. Agias munis kesulekis kabosolekis orsozoxotis o eklesia. Lord have mercy. Which exists from one end of the world to the other. Remember, O Lord, our patriarch and father, the Archpriest Pope Arthur II, his special brother Patrick of Antioch, Mary Ignatius from the Second, his partner the Apostolic Liturgy, our father, the Metropolitan Abba Yusuf. Pray for our Archpriest Pope Abba Theodorus, the Second Pope and the Patriarch and Archbishops of the Greek city of Alexandria, and his spiritual brother in Apostolic Liturgy, the Patriarch of Antioch, Mary Ignatius from the Second, and his partner in the Apostolic Liturgy, our father, the Metropolitan Abba Yusuf, and for our bishops. Lord have mercy. Keep them secure for us for many years and peaceful times. Remember, O Lord, salvation of this holy place and every place and every monastery, our Orthodox fathers. City of ours and of all cities,
Lord have mercy. Every city and every country and the Virgin, all their adornment, and save us all from famine, plagues, earthquake, drowning, fire, captivity by barbarians, the sword of the strange and the rising up of heretics. Lord have mercy. The air of heaven and the fruits of their seer to bless them. Pray for the air of the heaven, the fruit of the earth, the trees, the vines, and the for every fruit bearing tree in all the world, that Christ our God may bless them, bring them to perfection in the peace without harm, and forgive us our sins. Lord have mercy, Lord have mercy, Lord have mercy. Raise them to their measure according to your grace. Give joy to the face of the earth. May its furrows be abundantly watered, that its fruits be plentiful. Prepare for sowing and harvesting, manage our lives as deemed fit. Bless the crown of the rose of goodness for the sake of the poor of your people, the widows, the orphans, the travelers, the stranger, and for the sake of all of us who entreat you and seek your holy name, for the eyes of everyone wait upon you, for you give them their food in due season. Deal with us according to your goodness. You give food to all flesh. Fill our hearts with joy and the gladness that we too, having sufficiency in everything, always may abound in every good deed. Lord have mercy. God the Pantocrator, the Father of our Lord God and Savior Jesus Christ, we ask and entreat your goodness, O lover of mankind. Remember, O Lord, our assemblies, bless them. For the holy church and for our assemblies. Lord, have mercy. Grant that they may be to us without obstacle or hindrance, that we may hold them according to your holy and blessed will, houses of prayers, houses of purity, houses of blessings. Grant them to us, O Lord, and to your servants who will come after us forever. The worship of idols, utterly uprooted from the world, Satan and all his evil powers, trample and humiliate them under our feet speedily. The offenses and their instigators abolish. Let the dissensions of corrupt heresies cease. The enemies of your holy church, O Lord, as at all times thou also humiliate, strip their vanity, show them their weaknesses speedily, bring to naught their envies, their intrigue, their madness, their wickedness, and their slanders which they commit against us. O Lord, bring them all to no avail, disperse their counsel, O God, who disperses the counsel of Ahithophel. Lord, have mercy. Arise, O Lord the God, let all your enemies be scattered, and let all who hate your holy name flee before your face. But let your people be in blessing, thousand of thousand, and 10,000 times 10,000, doing your will. Our Father, who art in heaven, hallowed be thy name, thy kingdom come, thy will be done on earth as is in heaven. Give us this day our daily bread. Forgive us our trespasses, as we forgive those who trespass against us. Lead us not to temptation, but deliver us from the evil one. Christ Jesus our Lord. Verestos Isos Pensio Pesci falasse monto cere yuclinati En opion so kireie Ros homin so meta vovami Irini pasi Et omnem mati so O Master Lord Jesus Christ, the only begotten Son and Logos of God the Father, who has broken every bond of our sins through his saving and life-giving sufferings, who breathed in the face of his holy disciples and saintly apostles and said to them, receive the Holy Spirit. If you forgive the sins of any, they are forgiven. If you retain the sins of any, they are retained. They also now our Master, through your holy apostles, have given grace to those for a time labor in the priesthood in your holy church to forgive sins upon the earth and to bind and to loose the bond of iniquities. We ask and entreat your goodness, O lover of mankind, for your servant,
those who bow their heads before your holy glory, dispense unto us your mercy, loose from unto our iniquities, if we have committed any sin against you, knowing or unknowing, strong of heart or indeed or in word, or from faint heartedness, O Master, who knows the weakness of men, as a good one and lover of mankind, O God, grant us to forgive our sins, bless us, purify us, absolve us, and all your people, fill us with your fear, straighten us under your goodwill, for you are our God, and glory, honor, dominion, and worship are due to you together with the good Father, for his spirit now and forever, on the edge of the ages. Amen. Min kirya laison, kirya laison, kirya laison. تفضل استريح. زي ما معلمنا بولس الرسول في رسالة روميا بيقول ما أجمل أقدام المبشرين بالخلاص، ما أجمل إن أقدام سيدنا تيجي ويكون معانا في الكنيسة، ما أجمل فرحتنا بوجود رعينا وسيدنا الحبر الجليل الأنبا يوسف وسطينا. فرحة كبيرة النهاردة، وفعلا وجود سيدنا معانا بركة كبيرة للكنيسة. احنا بنفرح ببركته، وسيدنا دايما يباركنا ودايما ناخد البركة دي منه، وخصوصا دي اول زيارة لسيدنا بعد ما سيدنا بقى واخد رتبة مطران. فاحنا كلنا وشعب ماري جرجس كله طبعا احنا كنا فرحانين خالص، ودي فرصة ان كلنا كده نبارك لسيدنا بالرتبة الجميلة واللي سيدنا يستحقها لخدمته وتعبه. نشكر ربنا وجود سيدنا معنا النهاردة، وبنشكر أيضا وجود أبونا فليكسينوس معنا. أبونا فليكسينوس دايما برضو بيباركنا، وكان لسه الأسبوع اللي فات بيصلي التسبيحة معنا ومع شباب الكنيسة. نشكر برضو محبة أبونا ووجوده معنا وبركته. ولاد الكنيسة كورال سن سيرد اند فورس جريد هيقدموا بعض الترانيم، وبعديهم هيبقى كورال هاي سكول. عشان نستمتع لازم نبقى هادين، فمن فضلكم مفيش صوت حبايب، مفيش صوت يا بابا. بعد الكوايرز ولاد وبنات اعدادي هينزلوا الخدمة في هدوء، واحنا هنقعد ناخد الكلمة من فم سيد. Thank you.
النبي. First, I would like to say happy feast of the wedding in Cana of Galilee and happy feast of Saint Damiana. Psalm 118:24 says, "This is the day that the Lord has made. Let us rejoice and be glad in it." We are so thankful for your eminence, the Metropolitan Emba Yusuf, for your pastoral visit to our church, and we pray that God may grant you many peaceful and blessed years in your service. I would like to present to you our third and fourth grade St. George Choir. Dashing through the snow in a one-horse open sleigh, all the fields we go, laughing on the way. Bells about to ring, making spirits bright, and how fun it is to ride and sing a sleigh it off tonight. Jingle bells, jingle bells, jingle all the way. Oh, what fun it is to ride in a one-horse open sleigh. Accept from me my special gift. My gift, O Lord, is my love to you. My small heart can't bear the joy. On your birthday, we ask to be near. We are your children, my Lord Jesus. We bear your values and keep your words and live your life. Say, Mary was pleased.
He told her, "You will bear our Lord Emmanuel. He came for us with his tender love. Our God came to save us, our God." The ما تخافش يا ابني انت اللي معايا.
تسمني وصوتك قوايا ما تخافش يا ابني. Strengthen my weakness, you are my true fortress. انت اللي بترفعني في وسط آلامي، في ضعفي تشجعني يا مصدر سلامي. انت اللي بترفعني في وسط آلامي، في ضعفي تشجعني يا مصدر سلامي. Support me in times of tribulations. Your hand guides me, doing good for me. انت اللي بتسندني في الظرف المرير، ايدك بتشكلني وبتعمل الخير. انت اللي بتسندني في الظرف المرير، ايدك بتشكلني وبتعمل للخير. And Steve for Wasa, that's what mine is.
Oh, God, it's my heart.
نشكر كورال سرد وفرس، كورال الجميل حلو ده، قال لنا الترنيمة بالعربي والإنجليزي والأسباني والألماني، يعني مش سايب حاجة يعني. نشكرهم ونشكر الخدام تاسوني أميرة وتاسوني ميري وتاسوني مارفي، ربنا يعوضهم. ياخدوا صورة مع سيدنا وبعدين ياخدوا هدية من سيدنا بعد كده. يلا يا أولاد كوير هاي سكول يجهزوا، كوير هاي سكول يجهزوا. الصوت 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 يا شعب يسوع. No eye has seen another God like our Lord Jesus Christ. He created us and the earth. He gave up his own son for us and our sin. He let us be able to live and see this new year, to be able to live with him in glory and honor. No eye has seen another God like him, a great and merciful God who gave us its opportunities. Pope Corollo's choir presents No Eye Has Seen.
like you. No, I have seen another God like you. No, I have seen another God like you, who opens the jails and shatters the chains. No, I have seen another God like you, who opens the jails and shatters the chains. Who parts the sea? And behold, there's a path no mountains or barriers get in his way. No, I have seen another God like you. No, I have seen another God like you. Darkness comes with a blaze of love in a pillar of smoke. No, I have seen another God like you. No, I have seen another God like you. First, thank you, Sayedna, so much for coming to visit us. I know you're very busy. And now, before we listen to Hold My Hand, O Lord,
I want us all to go back to the gospel that we read today in verse 30. When St. Peter was over the water and he was beginning to be afraid and began to sink, he cried out saying, Lord, save me. And then immediately Jesus stretched out his hand and caught him and said to him, O you of little faith, why did you doubt? That's what Jesus tells all of us whenever we start to become afraid in our world. So instead of being afraid about the world and its problems, let's have faith in him to pull us out from the sea immediately, like he did with St. Peter. And let's have faith in him. Now Pope Krolis Choir will present to you, Hold My Hand, O Lord. Lord, hold my hand.
هو إلهنا وملجأ لينا مهما كان الأمر عسير، بيدبر الصالح لينا وحتى الشر يخلي خير. عمره ما بيسيبنا لوحدينا لو في أتون أو جوه البير، شق لينا البحر وعدانا وخلى يوسف يبقى وزير. راعي وعصايته بتهدينا ومجده وسط العتمة ينير. كرال البابا كرولس هيقدم لكم ترنيمة مين غيرك نترجى. Side.
نشكر كوير الجميل ده هاي سكول، برافو عليكم يا اولاد، برافو حبايبي. ده كوير جديد وناشئ، يعني اول مره كان يعرض لتراس السنه ودي تاني مره، بس الكوير جميل خالص. ناخد صوره مع سيدنا، ممكن بقى نيل داون كده. نشكر تاسوني مارينا وأستاذ سامح تعبهم مع كورال. ولاد وبنات إعدادي ممكن يتفضلوا بهدوء كده، ينزلوا تحت عشان ياخدوا الكلاسز بتاعتهم عشان سيدنا يدينا الكلمة الروحية. Thank you.
ممكن اللي ورا نطلع قدام بعد اذنكم، ممكن اللي ورا نطلع قدام برضو الناحيه دي. بسم الاب والابن والروح القدس الاله الواحد امين. في البدايه انا احب اشكر ولادنا اللي قدموا في الكوير، سواء الولاد الصغيرين او هاي سكول، قدموا ترانيم جميله وكانوا اصواتهم منسجمه مع بعض وحافظين كويس. بشكر الخدام اللي علموهم، بشكر الولاد ان هم خدوا موضوع الكوير بجدية، وبشكر الآباء اللي هم تعاونوا والأمهات، يعني الآباء والأمهات اللي كانوا يجيبوا ولادهم يحضروا الحصص بتاعت الكوير. أبونا كان طلب مني نتكلم على إزاي نعمل قرارات حسب إرادة الله في حياتنا، وهو الحقيقة كل يوم في حياتنا بنعمل اختيارات وقرارات كل يوم، واختياراتنا وقراراتنا دي بتأثر على المستقبل بتاعنا، وأيضا بتأثر على علاقتنا بربنا. يعني يا إما أنا ماشي في إرادة الله يا إما ماشي عكس إرادة ربنا. في قرارات صغيرة طبعا، هو أي قبل اي قرار الواحد يعني المفروض بيطلب ارشاد ربنا سواء صغير او كبير، وقبل اي اختيار بيرشم الصليب ويطلب بركة ربنا. بس في قرارات صغيرة سهلة يعني ان الواحد يعني بعد ما يطلب بركة ربنا يعمل قرار، قرارات صغيرة يعني زي مثلا ايه، بتشتري مثلا بلوفر مثلا،
فده قرار، بس بتطلب يعني ترشي من الصليب وتشتري الحاجة اللي عجبك وخلص على كده يعني. وفي اختيارات أو قرارات واضحة إنها ضد إرادة ربنا. يعني مثلا البوليس يوقفك لأن أنت ماشي بسرعة، فأنت عندك اختيار إنك تكذب أو ما تكذبش. تكذب يعني تلفق سبب، فطبعا الاختيار السليم إنك تقول الحقيقة وما تكذبش، لأن هنا إرادة ربنا واضحة زي ما نقرأ في تسالونيك الأولى 4: هذه هي إرادة الله قدستكم. لكن أنا الحقيقة عايز أتكلم على قرارات اللي هي محتاجة تفكير كتير مننا، وقرارات مثلا في محيط الأسرة ممكن تبقى سبب اختلاف ما بين الزوج والزوجة مثلا. يعني مثلا قرار الهجرة، أكيد كلكم يعني ده قرار ما كانش سهل، وربما هذا القرار أخذ منكم تفكير وصلاة لغاية لما يعني تعرفوا يعني إيه القرار السليم اللي تعملوه في حياتكم. ومن أجمل الآيات في آية في آخر مزمور من مزامير باكر اللي هو يا رب اسمع صلاتي، بتقول: عرفني يا رب الطريق التي أسلك فيها لأني إليك رفعت نفسي. فالواحد قبل ما ياخد قرار يقول: عرفني يا رب الطريق اللي أنا مفروض أمشي فيها لأني إليك رفعت نفسي. قرار نفس الكلام قرار الرهبان، أن واحد يختار أن يترهبن. نفس الكلام مثلا قرار الارتباط والزواج، هختار مين؟ أو قرار فك الخطوبة مثلا، أو قرارات بقى يعني زي قرار الانفصال، أن واحد بيقرر أن هو ينفصل عن زوجته، أو واحدة تقرر أنها تنفصل عن جوزها، وهكذا. فهذه النوعية من القرارات أحيانا الواحد يقول: لا أنا متأكد أن ربنا عايزني أسيب مراتي مثلا أو أنفصل عنها. يعني هل أنت متأكد بجد ولا أنت يعني بتضحك على نفسك وتقول أنك متأكد يعني؟ فأنا عايز أتكلم معكم النهاردة على بعض مبادئ الإنسان يتبعها لما يجي ياخد قرار في القرارات اللي هي غامضة كده ومحتاجة فعلا إرشاد من ربنا، عشان الإنسان ما يضحكش على نفسه وياخد قرار حسب إرادة الله. يعني هو في يعني 10 مبادئ، أتمنى أن الوقت يسعفنا أن أنا أقدر أغطي المبادئ دي كلها، وكل مبدأ هاخده من آية من الإنجيل وهقول لكم على الريفرنس بتاعها. فهقرأ الآية وبعدين هقول المبدأ. أول آية هقراها من أمثال 2 عدد 6، بتقول: لأن الرب يعطي حكمة، من فمه المعرفة والفهم. يبقى إذن قبل أي قرار أنا محتاج أن أنا أصلي وأطلب إرشاد من ربنا، أطلب بجد إرادة الله، وما أضحكش على نفسي أن أنا أقول ربنا عايز كده وأنا عندي أدلة كتير، آيات في الكتاب المقدس بتقول لا ربنا مش عايز كده. فلازم تكون أمين مع نفسك ومستعد أن أنت تتنازل عن إرادتك الشخصية عشان فعلا تقبل إرادة الله في حياتك. وهو ربنا هو الذي يعطي الحكمة ومن فمه المعرفة والفهم. آية تانية تمشي مع الآية دي في أمثال 3 عدد 5 و6. إيه الآية دي؟ أحيانا تقول: طيب أنا شعرفني وإزاي ربنا يرشدني؟ ففي أمثال 3 عدد 5 و6 يقول لك إيه: توكل على الرب بكل قلبك وعلى فهمك لا تعتمد. دي نقطة بقى مهمة في صنع القرارات دي، على فهمك لا تعتمد، في كل طرقك
اعرفه وهو يقوم سبلك، هيعدل طريقك. مثلا نيجي مثلا على موضوع الطلاق، وخصوصا انه زايد اليومين دول، فعلى فهمك لا تعتمد. انما الكتاب مثلا في ملاخي 2 يقول لاني اكره الطلاق يقول الرب، وفي متى 19 يقول من طلق امرأته الا لعلة الزنا يجعلها تزني. فارجع لكلمة ربنا وصلي وشوف انت ماشي بمزاجك ولا فعلا فعلا بتنفس ارادة ربنا في حياتك. هل فعلا في كل طرقك اعرفه؟ يعني ايه في كل طرقك اعرفه؟ يعني ايه الايه دي؟ يعني ما تاخدش قرار في حياتك غير لما يكون حسب ارادة ربنا، وهو يقوم سبلك وربنا هيعدل طريقك. ومن هنا الارشاد والخضوع للكنيسة والخضوع لأب الاعتراف يفيدك جدا جدا في انك تاخد قرارات حسب إرادة ربنا. اسأل نفسك سؤال، هل القرار ده يمجد ربنا ولا لا؟ ولا القرار ده هيسبب عثرة لآخرين؟ يعني مثلا قرارات زي احيانا في الأفراح يعملوا حفلات فيها رقص فيها شرب وحاجات كده لا تمجد ربنا. في كورنثوس الأولى إصحاح 10 وعدد 31 يقول آية مهمة، يقول فإذا كنتم تأكلون أو تشربون أو تفعلون شيئا فافعلوا كل شيء لمجد الله. أكل أو شرب أو أي حاجة، اعمل كل حاجة لمجد ربنا. فمثلا أنت بتخطط لفرح ليك أو لابنك أو بنتك، وقررتوا ان انتوا هتجيبوا رقاصة وتجيبوا شيشة واغاني ورقص وخمرة، فكر كده، هل فعلا ان كنتم تأكلون وتشربون ده المجد ربنا؟ لما تدخل شيشة في بيتك هل ده المجد ربنا؟ لما تجيب خمرة في بيتك وتشربه وتسكره هل ده المجد ربنا؟ في كل طرقك اعرفه. فقبل ما تاخد قرار وتصمم عليه تقول ما هو كل الناس بتعمل كده، ليه انتوا بتضايقوها علينا؟ اسأل نفسك هل فعلا القرار ده لمجد ربنا ولا لا؟ مثلا في كورنثوس الثانية إصحاح 6 وعدد 14 يقول لا تكونوا تحت نير مع غير المؤمنين، لأنه أي خلطة للبر والإثم وأي شركة للنور مع الظلمة وأي اتفاق للمسيح مع بليعال أو نصيب للمؤمن مع غير المؤمن وأي موافقة لهيكل الله مع الأوثان. الآية دي بتتكلم عن الزواج. كتير من ولادنا اللي متعمدين في الكنيسة ييجوا مثلا وقت الجواز يجيب بنت أو هي تجيب ولد ممكن يكون غير مسيحي خالص، أو يكون مسيحي بالاسم، أو يكون مسيحي من طوائف أخرى لا عندها أسرار ولا عندها تقليد مقدس ولا أي حاجة. وبعدين يقول لك طب بص هنعمدها، والبنت أو الولد كانوا فيه يتعمدوا، والعماد ده يكون عماد شكلي، وبعد كده كل واحد يعيش حياته، لا هي تدخل الكنيسة أو هو أو الولد ما تدخلش الكنيسة لأنه أساسا ملحد، لأنه أساسا لا يؤمن بوجود الله. فهل المعمودية الشكلية دي يعني ريحت ضميرك أن أنت كده فعلا اتجوزت جوازة سليمة؟ طب ونتروح في الآية دي لما بيقول لا تكونوا تحت نير مع غير المؤمنين، لأنه أية خلطة للبر والإثم
أي شركة للنور مع الظلمة، وأي اتفاق للمسيح مع بلعال، وأي نصيب للمؤمن مع غير المؤمن، وأي موافقة لهيكل الله مع الأوثان. فاسأل نفسك، هل القرار ده اللي أنا بعمله في شركة مع أولاد العالم ولا في شركة مع المسيح؟ هل القرار ده في شركة مع أولاد العالم ولا شركة مع السيد المسيح؟ آية تانية في أمثال 22 وعدد 7 يقول: الغني يتسلط على الفقير، والمقترض عبد للمقرض. اسأل نفسك كده، لو انت ربنا فاتح عليك، هل انت بتاخد قرار مثلا مع واحد غلبان بيشتغل عندك، هل انت بتتسلط عليه زي ما الكتاب بيقول كده ان الغني يتسلط على الفقير، وبتستخدم قوتك ونفوذك ومالك علشان تستغلها ضد الغلبان ده الفقير اللي مش عارف يدافع عن نفسه؟ هل القرار ده انك تستغل قوتك ضد واحد تروح رفع عليه قضية وجايب محامين، هل القرار ده فعلا ده قرار يرضي ربنا ولا لا؟ اللي أنا عايز أقوله إن الآيات الكتاب المقدس مليانة آيات كتيرة جدا جدا تساعدنا في إن احنا ناخد القرارات. تعال مثلا بص في فيليبي 4 آية جميلة تساعدك وانت بتاخد قرارات، وآية 8 يقول لك: أي أخيرا أيها الإخوة افتكروا في هذا. قبل بس عشان ما اقراش الآية مرتين، هو بيقول لك كل ما هو حق كل ما هو جليل الى اخره افتكروا فيه. يعني اسال نفسك كده، هدأ فيليبي 4 عدد 8 واسال نفسك، هل القرار اللي هاخده ده قرار حق؟ هل ده قرار جليل؟ هل ده قرار عادل؟ هل ده قرار طاهر؟ هل ده قرار مسر يدخل الفرح في قلوب الآخرين؟ هل القرار ده صيته حسن؟ هل القرار ده فضيلة؟ هل القرار ده هيديني مدح من عند ربنا ولا لا؟ وبالطريقة دي تعرف انك تعمل قرارات حسب إرادة الله. يبقى النقطة الأولى، أنا أطلقها كلمكم على 10 نقط. يبقى النقطة الأولى، لما تيجي تاخد قرار بص على المبادئ الكتابية اللي بتساعدنا في أخذ القرار، وافحص نفسك. أنا قلت لكم على كذا مبدأ، افحص نفسك في كل المبادئ دي اللي احنا قلناها، هل المبادئ دي تمشي مع القرار ان انت هتاخده ولا لأ؟ لو لأ يبقى بلاش منه، لأن انا كده ماشي ضد إرادة ربنا، ماشي ضد وصية الكتاب المقدس. فده أول مبدأ. المبدأ الثاني، خلينا أقرأ الآية الأول وبعدين أرجع أقول لكم إيه المبدأ. نقرأ من أمثال 18 سفر الأمثال ده، سفر جميل قوي، يعني اللي ما بيقرهوش غلبان، لأن في مبادئ كتيرة في حياتنا. يقول لك إيه؟ من يجيب عن أمر قبل أن يسمعه فله حماقة وعار. يعني يجي مثلا ابنك يقول لك: بابا أنا بفكر فرضا يعني أتجوز البنت دي. تقول له: لا دي ما تنفعكش، لا انت لسه ما عرفتش حاجة، ما درستش الموضوع،
فأنت بتجيب عن أمر قبل أن تسمعه. فالكتاب يقول لك من يجيب عن أمر قبل أن يسمعه فله حماقة وعار. فالمبدأ الثاني اسأل نفسك، هل أنا أعرف كل الحقائق حوالين القرار ده ولا لا؟ أنت مثلا قررت، أو أنت قررت تقبلي ولد، أو أنت قررت تخطب بنت، هل تعرف كل الحقائق حوالين البنت دي قبل ما تاخد القرار ولا لا؟ من يجيب عن أمر قبل أن يسمعه فله حماقة وعار. الحاجة الثانية في نفس الإصحاح برضو أمثال 18 وعدد 17 يقول إيه؟ الأول في دعوة محق فيأتي رفيقه ويفحصه. يعني إيه؟ تخيل مثلا أنت أب في البيت، حصل مشكلة بين ولادك الاثنين، فالولد واحد جه في الأول وملى مخك إن أخوه ده غلطان، فأنت تاخد قرار إن الأخ ده غلطان وتاخد موقف ضد وتاخد قرار ضد. دايما كده اللي يجي الأول ويملى مخي ويسيطر على مخي، الأول في دعواه هو محق. الكتاب الإنسان الحكيم لما حد يقول له حاجة يقول له طب يا حبيبي أنا سمعت منك، أنا محتاج أسمع من الطرف الآخر. ودي تاني لازم تجمع كل الحقائق عشان تقدر تعمل قرار سليم. لكن لو بناء على شخص واحد سمعت وعملت قرار، ده مش صح. لازم تفحص الأمر جيدا عشان تقدر تاخد قرار سليم وقرار حكيم. المبدأ الثالث نقرأ في أمثال 19 وعدد 2 يقول لك إيه؟ كون النفس بلا معرفة ليس حسنا. خلوا بالك بقى الجزء الثاني، والمستعجل برجليه يخطئ. المستعجل برجليه يخطئ. دايما القرارات السريعة تبقى غلط. واحيانا حد يضغط عليك، عارفين زي بتوع الماركتنج، يعني الناس اللي هم بيعملوا تسويق للبضاعة بتاعتهم يقول لك الحق دي فرصة دي once in a lifetime، مش عارف روح اشتري التايم شير ده ولا اشتري العربية دي. فتحس كده ان انت لو ما اشتريتهاش دلوقتي هتضيع منك فرصة حياتك. يعني احيانا في التعاملات مع بعض نحس ان احنا مضغوطين، لازم اعمل قرار دلوقتي. خد بالك دايما القرارات اللي بتتاخد تحت ضغط تبقى غلط، ما تبقاش صح. مش كده الكتاب يقولك المستعجل برجليه يخطئ. فكر كده وادرس، مفيش حاجة هتطير. فكر وادرس وشوف كده، يعني ما تاخدش قرار تحت ضغط، ما تاخدش قرار تحت ضغط. نفس المعنى في آية في أمثال 21 وعدد 5 يقول إيه؟ أفكار المجتهد إنما هي للخصب. يعني الإنسان المجتهد يعمل يعني ثمر كتير. وكل عجول المستعجل إنما هو للعوز. الدايما مستعجل بيجيب الفقر، وكل عجول إنما هو للعوز. صدقوني القرارات الواحد بياخدها وهو منفعل أو هو تحت ضغط دي قرارات تبقى غلط. لو أنت منفعل اهدى الأول، اهدى، فيش استعجال. يعني أنا مثلا لما يجيني واحد يقول لي بص يا سيدنا أنا قررت طفشت، أنا قررت أطلق مراتي، قلت بص حبيبي اهدى كده ودي فرصة. المحاكم الطلاق دي مش تطلع out of business، قاعدة اصبر. ايه الاستعجال؟ اصبر وفكر كده وشوف هل في طريقة نعرف نصطلح فيها مع بعض، نعرف نعيش في سلام ولا لا. ادي فرصة للصلح،
لو الفرص دي فشلت يبقى وقتها نشوف ايه الحل اللي قصادنا. انما ما تستعجلش، ما تاخدش قرار وانت مستعجل، ما تاخدش قرار وانت مضغوط عليك، ما تاخدش قرار وانت منفعل. كل القرارات دي بتبقى غلط لو قرار بتاخده under pressure، حد ضغط عليك. لو قرار بتاخده وانت مستعجل من غير ما تدرس كفاية، ولو قرار بتاخده وانت منفعل، القرارات دي غلط. فتريث علشان تاخد قرار سليم. برضو نقطة تانية او المبدأ الرابع، لازم تفحص ما هي دوافعك وراء هذا القرار. ليه انت بتاخد القرار ده؟ يعني مثلا ايه؟ فرضا يعني انا هتكلم عليا انا كأسقف او خادم في الكنيسة، في مثلا واحدة انا متغاظ منه مضايق منه، فبتلكك له بقى. اول ما اعمل غلطة اروح اقول له بص خلاص انت سيب الخدمة دي. برغم لو في حد تاني عمل غلطة نفس الغلطة ربما عديها له، يبقى هنا الدفع بتاعه مش نقي. بس انا لو حد يعني كلمني انا هعرف ادافع عن نفسي كويس، دي غلطة، هو غلط ولا ما غلطش؟ فمن بره هعرف ادافع، لكن من جوه مش عارف اغش اضحك على ربنا، لان جوايا الدافع مش نقي. في امثال 16 عدد 2 يقول لك كل طرق الانسان نقية في عيني نفسه. حدش بيشوف نفسه غلطان، كل طرق الانسان نقية في عيني نفسه، والرب وزن الارواح. هو ربنا بقى اللي عارف، ربنا عارف ليه انت بتاخد القرار ده، تاخده بدافع سيء من جواك ولا لا. ونفس الكلام ممكن مثلا انا بكون بحب واحد قوي وعايز يعني اميزه عن الباقيين، فيجي يعمل حاجة كويسة فامدحه واديله جايزة كبيرة وغيره يمكن لو عمل نفس الحاجة ولا اسأل فيه. وانا هنا يعني قصاد نفسي كل طرق الانسان نقية في عيني نفسه. بس وزن الارواح ربنا كده بيجيب ميزان وبيوزن ارواحنا، هو الله. فخلي شوف ربنا هيوزن القرار ده ويوزن دوافعك وراء القرار ده. انا جبتها على نفسي، بس دي بتحصل ما بينكم واولادكم، ولادك في البيت تميز حد عن حد، زي ما يوسف زي يعقوب مميز يوسف عشان ده ابن رحيل المحبوبة، وبسبب التمييز ده خلى يوسف ده يعاني كل حياته. فشوف شوف اللي جواك، الدافع اللي جواك كده حطه في نور الله وشوف هل دافع نقي ولا دافع مش نقي. ولما يجي حد يقول لك خلي بالك خلي بالك يا ماما انت متحيزة لفلانة ولا بتحب فلانة اكتر مني، قبل ما تدافع على نفسك يمكن ده صوت ربنا ليك. فكري كده وشوفي فعلا يمكن انا يعني متحيزة لفلانة اكتر من بقية اخواتها. في امثال 20 وعدد 9 يقول من يقول إني زكيت قلبي تطهرت من خطيئتي. مين يقدر يقول إن أنا زكيت قلبي وتطهرت من خطيئتي؟ أنا كل دوافعي سليمة 100%. مين يقدر يقول كده؟ ولا واحد على الأرض يقدر يقول كده. عشان كده لما تاخد قرار لازم تفحص الدوافع الداخلية اللي جواك وراء أخذ القرار ده. هل أنا واخده بدوافع نقية فعلا ولا انا جوايا دوافع غير سليمه؟ المبدا الخامس، احيانا الخبرات السابقه او خبرات طفولتي بتاثر على قراراتي الحاليه. اقول لكم مثلا يعني
واحد مثلا متربي في بيت وكانوا ابوه وامه بيسيطروا عليه وهو ما بيعرفش يرد عليهم، فعنده من جوه عقده ان هو حاسس بالضعف، ان انا ابوي وامي كانوا مسيطرين عليا وانا مش عارف اعمل قرارات لنفسي. يكبر ده ويتجوز، بس فهي العقده دي موجوده جواه، فتلاقيه كل شويه يتخانق مع مراته علشان عايز يثبت لا ده انا اقدر اتكلم واقدر اتخانق واقدر ابقى قوي، فيتخانق على الهيفه مع زوجته. فهنا الخبرات السابقه او تربيته اثرت في القرارات دي، زي ما بنقرا في امثال 17 وعدد 10 يقول ايه، يقول الانتهار يؤثر في الحكيم أكثر من 100 جلدة في الجاهل. يعني الواحد ممكن الخبرات السابقة دي تخليه تأثر فيه، أثر فيه يا إما إيجابيا يا إما سلبيا. يعني كلنا مرينا بخبرات، كلنا بلا استثناء في طفولتنا واحنا بنكبر، في الحياة، في التعامل مع الآخرين. فاللي احنا مرينا بيه ده سواء مثلا في المدرسة انتهرونا، في البيت، بيأثر فينا. ممكن التأثير ده يجيب نتيجة سلبية وممكن يجيب نتيجة إيجابية. علشان كده لازم تبص على هل في خبرات سابقة مؤثرة على قرارك ده ولا لا. برضو في امثال 26 وعدد 11 يقول ايه، كما يعود الكلب الى قيئه هكذا الجاهل يعيد حماقته. يعني الكلب أكل أكلة والأكلة دي تعبت معدته فتقيأ، فيرجع الكلاب تعمل كده، يرجع تاني يعود إلى قيئه. ده زي واحد مثلا كان بياخد دراجز والدراجز دي تعبته وحطمت حياته، وبعدين اتعالج تقيأها، اول ما يخرج من الرهاب سنتر يدور بقى على اصحاب السوق دولت ويرجع ياخد راجز تاني. فهنا الخبرة السابقة بتعيد نفسها، فالواحد تاني قبل ما اخد قرار ان انا ارجع مثلا لاصدقاء السوق دولت مرة تاني، اسأل نفسي هل انا اتعلمت من اخطائي ولا لا. عارفين المثل يقول لك الجاهل يتعلم من أخطاء نفسه، أما الحكيم يتعلم من أخطاء الآخرين. يعني أنا مش لازم أحط إيدي في النار عشان أعرف إنها بتحرق، لو غيري حط إيدي في النار وعرف إنها بتحرق أنا مش أحط إيدي في النار عشان تحرقني تاني. الجاهل بيتعلم من أخطاء نفسه، أما الحكيم يتعلم من أخطاء غيره. فلازم أدرس كده وأشوف هل الخبرات السابقة وأخطاء الماضي هل ما زالت بتخليني أو بتؤثر على قراراتي الحالية ولا لا. النقطة اللي بعد كده الإرشاد والمشورة. يعني احيانا مثلا واحد يجي ياخد قرار في البيت يقولوا له قرار ده غلط، ابونا في الكنيسه يقول له قرار ده غلط، الخادم بتاعه يقول له قرار ده غلط، اصحابه يقولوا له قرار ده غلط، وهو يقف ضد
كل دول. في أمثال 11 وعدد 14 يقول: حيث لا تدبير يسقط الشعب، أما الخلاص فبكثرة المشيرين. يا حبيبي، لو في البيت وفي الكنيسة وأصحابك وأب اعترافك كلهم بيقولوا لك حاجة، اسمع. أحيانا بقى الواحد يعمل إيه؟ يختار بقى يلم حوالين الناس اللي يوافقوه على اللي هو عايز يعمله. زي ما بيقول لك في بولس الرسول في تيموثاوس، يقول لك: يجمعون لأنفسهم معلمين مستحكة أذانهم. بيدور على اللي يقول له حاجة تريحه، مش دايما بيدورش على إرادة ربنا في حياته. فأنت لازم تاخد مشورة وتسأل، واسأل ناس فيهم مخافة ربنا، اسأل ناس فيهم مخافة ربنا، وتأكد. أنا بقول دي للشباب، يريد تسمعوها، إن مش هتلاقي حد في حياتك يحبك أكتر من أسرتك، أكتر من باباك ومامتك. في يعني استثناءات يعني ضعيفة جدا جدا، بس القاعدة ان مش هتلاقي حد يحبك اكتر من والدك ووالدتك. اسمع لمشورتهم. في امثال 18 وعدد 1 يقول: المعتزل يطلب شهوته وبكل مشورة يغتاظ. يعني ايه؟ لو انا عايز انفذ رأيي مش هرد على حد، ابونا يتصل بيه بالتليفون مش هرد عليه، خادم بتاع المدرسة الاحد يكلمني مش هرد عليه، بابا وماما يكلموني مش هرد عليهم. فانا اعتزلت ليه؟ عشان عايز انفذ اللي في دماغي. وبعدين يكمل يقول لك: المعتزل يطلب شهوته وبكل مشورة يغتاظ. اللي يديله مشورة ورأي يضايق ويتغاظ، ما حدش يقول لي بقى انا اعمل ايه في حياتي، سيبوني انا هتصرف، انا كبرت دلوقتي، انا قضت، ما تقوليش بقى أعمل إيه في حياتي. بكل مشورة يغتاظ. أما الإنسان الحكيم يسمع للمشورة. عشان كده تيجي الآية اللي بعدها على طول في أمثال 18:2 يقولك: الجاهل لا يصر بالفهم. هو لو بيصر بالفهم لما حد يديله نصيحة ولا مشورة يسمع ويستفيد منها، وخصوصا لو من الناس بتحبني وناس فيها مخافة ربنا. يقول لك: الجاهل لا يصر بالفهم بل بكشف قلبه. يعني ما عندوش حاجة يعني خاصة بيه، كل اللي في قلبه يقوله لأي حد. وطبعا الناس ممكن تديله نصايح غلط، اللي هم مفهومش مخافة ربنا ولا اللي بيحبوه. ربنا من محبته أحيانا يبعت لنا تحذيرات، سمي بالإنجليزي red flags، يبعت لي تحذير قبل ما أخد قرار غلط. لكن الواحد ما بيبصش للتحذيرات دي، يكون في حاجة واضحة قوي، يعني ربنا يقول لي الطريق ده غلط ما تمشيش فيه. فهل أنا ده المبدأ السابع؟ هل أنا فعلا بصيت على كل التحذيرات اللي ربنا حطها قصادي ولا لا؟ في أمثال 10 وعدد 17 يقول: حافظ التعليم هو في طريق الحياة. التعليم اللي هو التأديب، الوصايا، الانستركشنز، فاللي يحفظها ويمشي عليها ده ماشي في طريق الحياة. ورافض التأديب ضال. لما ربنا يبعت لي تحذير وأنا أرفضه فأنا ماشي في طريق الضلال. في أمثال 16 وعدد 25 يقول:
توجد طريق تظهر للإنسان مستقيمة وعاقبتها طرق الموت. دي آية مهمة قوي، الآية دي اتكررت مرتين في سفر الأمثال. توجد طريق تظهر للإنسان مستقيمة وعاقبتها طرق الموت. فأنت ممكن تكون شايف كل حاجة جميلة وصح، بس كون نهايتها الموت. علشان كده ربنا بيبعت لك تحذير، اسمع للتحذير ده، سواء من أسرتك، من أبونا، من خادم، من أصدقاء روحيين، اسمع. ربنا بعت تحذير لهيرودس الملك عن طريق يوحنا المعمدان، لا يحل لك. عمل ايه هيرودس؟ راح قتل يوحنا المعمدان. هل انت بتقتل يوحنا المعمدان في حياتك؟ تقتله مش لازم تقتله لترال، يعني انك تو افويد هم، تتجنبه. ربنا هيبعت لك يوحنا المعمدان يقول لك لا يحل لك، ده غلط. في امثال 27 وعدد 6 يقول أمينة هي جروح المحب وغاشة هي قبلات العدو. اللي بيحبك ده ممكن يقولك انك غلطان، وده تعتبر انت الجرح، بس أمينة هي جروح المحب. عدوك لما شوفك ماشي غلط هياخدك بالحضن لانه عايزك تفشل، مش كده؟ بيقولك غاشة هي قبلات العدو، اتاخد منها مثل شعبي اكيد كلكم عارفينه، ما تفرحش للي مش عارف، افرح للي يبكيك، اديك عارفينه احسن مني. اللي بيبكيك يبكي عليك، واللي بيضحكك بيضحك عليك، مش كلهم يعني. ف تاني فكر كده كويس، وهل انت كل ربنا مبعت لك warning sign، علامة تحذير، اخدتها بجدية ولا لا؟ المبدأ الثامن، ودي الحقيقة نصيحة اعتز بيها جدا لان قالها لي سيدنا البابا شنودة اول ما ابتديت خدمتي. سيدنا قال لي قبل ما تاخد قرار فكر في نتائج القرار، وشوف هل النتائج دي انت عايزها ولا لا. يعني مثلا هاخد قرار والقرار ده هيعمل مشكلة في كنيسة، هيعمل انقسام في كنيسة، فكر في الاول. ده كان نصيحة البابا، فكر هل انت عايز النتيجة دي ولا لا. ودي نصيحة لينا كلنا، فكر في كل، يعني انت لما تاخد قرار فكر في النتائج بتاعت القرار قبل ما تاخد القرار نفسه. وطبعا في آيات في الكتاب المقدس بتقول الكلام ده، يعني مثلا في أمثال 27:12 يقول ايه؟ الذكي يبصر الشر فيتوارى. يعني انا جاي هاخد قرار وبعدين لقيت القرار ده نتائجه هيبقى فيها شر فأتوارى، ما خدش القرار ده. الذكي يبصر الشر فيتوارى، الأغبياء يعبرون فيعاقبون. يلاقي الشر موجود أو ما يحسبهاش أو ما يبصش لنتائج القرار فيعبر، ياخد القرار فيعاقب، الدنيا تخرب بعد كده. الذكي يبصر الشر فيتوارى، الأغبياء يعبرون فيعاقبون. آية تاني في أمثال 14:15، أنا قلت لكم شفتوا سفر الأمثال ده سفر جميل جدا، يعني يقول لك الغبي يصدق كل كلمة والذكي ينتبه إلى خطواته. يعني ينتبه إلى خطواته، وانت ماشي كده بتبص قصادك، هو هنا في حفرة قصادي، يمكن اغير الطريق، ما مشيش في الشارع ده اللي فيه مطبات وفيه حفر. فده الذكي ينتبه الى خطواته، انما الغبي ما بيحسبهاش. الغبي يقولوا له ده كويس فيصدق كل كلمة،
ويعمل قرارات حتى لو قرارات دي هتؤذيه أو هتتسبب في مشاكل بعد كده. برضو في أمثال نفس الإصحاح عدد واحد، أمثال 14 عدد واحد، يقول حكمة المرأة تبني بيتها. المرأة الحكيمة تقعد تفكر كده، هو القرار ده فعلا ده لمصلحة البيت ولا لا؟ مثلا قرارات، يعني احيانا ستات تبقى ماسكه الميزانيه بتاعه البيت، هل انا قرارات بحسبها صح قبل ما اشتري ده واعمل ده، ولا انا بغرق البيت في مديونيات ومديونيات ومديونيات؟ علشان كده بيقول حكمه المراه تبني بيتها والحماقه تهدمه بيدها، والحماقه تهدمه بيدها. لو عمالة تاخد قرارات مثلا تشتري ده ومصاريف ده وما بتحسبش وما بتعملش بادجت ولا ميزانية ولا موازنة، فتلاقي البيت عمال يغرق في المديونيات. فلازم تفكر في نتائج القرار اللي انت هتاخده. المبدأ التاسع، هل القرار اللي انا هاخده ده هيسبب عثرة للآخرين ولا لا؟ احنا كلنا زي ما ربنا قال قبل الصعود وتكونون لي شهودا، وفي آية تانية بيقول يجدف على الاسم الحسن بسببنا، بسبب سلوكنا يعني. فانت فكر كده، هل القرار ده هيسبب عثرة لآخرين ولا لا؟ انت خادم ولا شماس في الكنيسة؟ قررت تعمل كده فرح، قررت زي ما قلت لكم في البداية واحد يجيب رقاصة وخمرة وشرب، انت كده سبب عثرة للآخرين ولا لا؟ يعني مثلا ناس كتير في موضوع الشرب يقولك سوشيال درينكينج ده، الشرب العادي ده ما فيهوش مشكلة. بولس الرسول في كرونسوس الأولى 8 اتكلم قال لك في طريقتين تبص بيها للمشكلة دي. هو كان بيتكلم على أكل ما ذبح للأصنام، بس أنا بطبقها على الشرب. قال في قانون العلم وقانون المحبة. قانون العلم ممكن تفضل تجادل معايا وتناقش معايا، بس العلم بينفخ. إنما قانون المحبة بيقول إيه؟ إن كان أكل اللحم يعثر أخي فلن أكل لحم إلى الأبد. انا النهارده لو شربت، هفترض يعني برغم ده ما بيحصلش، بس هفترض ان واحد بيشرب اللي بيسموه السوشيال درينكينج ده وعمره ما جيت درانك، ويعني عارف يعمل كنترول لنفسه 100%، هفترض يعني. طيب وايه بقى اخوك لما يشوفك يا من له علم زي ما بولس الرسول قال كده قاعد بتشرب، ويقول ده انسان ممتاز في الكنيسه وده انسان خادم وحلو، طب انا اشرب زي؟ وبعدين يبتدي يشرب اخوك ده، وبعدين ينتهي يبقى ادكت، يبقى مدمن. يبقى بسبب علمك انت تسببت في هلاك نفس اخوك اللي مات المسيح من اجله. ده بولس الرسول بيقول كده، مش انا اللي بقول كده، في كرونسوس الاولى 8. فدايما اسال القرار اللي هاخده ده، القرار ده هيسبب عثرة الاخرين ولا لا؟ شوف في أمثال 25 وعدد 26 يقول إيه؟ عين مقدرة وينبوع فاسد، الصديق المنحني أمام الشرير. إيه معناها الآية دي؟ الصديق المنحني أمام الشرير يعني الصديق اللي بيمشي في طريق الشر او بيوافق الشرير على طرق. قال ده زي عين مية مقدرة بايظة تعرفش فاسدة، او زي ينبوع فاسد. عين مقدرة وينبوع فاسد، الصديق المنحني امام الشرير. لما انا بعمل حفلة graduation ولا birthday ولا whatever ونعملها بطرق العالم
ونجيب رقصات وشيشة وخمرة أنا ممكن أكون صديق خادم في الكنيسة، بس أنا كده بنحني أمام الشرير، فبقيت عين مقدرة وينبوع فاسد. في أمثال 10:9 من يسلك بالاستقامة يسلك بالأمان، ومن يعوج طرقه يعرف. الإنسان اللي ماشي باستقامة كده أمام الله بأمانة، ده ماشي في الأمان، إنما اللي بيعوج طرقه الناس هتعرفه وهيتسبب في عثرة للآخرين. وفي أعمال أمثال 20:7 يقول الصديق يسلك بكماله، يعني ما عندوش طريق مزدوج، مش سعل قلبك وسعل ربك، مش يوم الحد في الكنيسة أنا قديس وبقيت الأسبوع أنا ماشي زي ولاد العالم. الصديق يسلك بكماله. بقيت الآية جميل قوي، يقول لك طوبى لبنيه بعده، يا بخت ولاده، يا بخت ولاده، طوبى لبنيه بعده. وبرضه في أمثال 22:1 يقول الصيت أفضل من الغنى العظيم، يعني لما أنت يبقى لك شهادة حسنة وشهادة قصاد الآخرين إن أنت فعلا إنسان ماشي باستقامة، ده أحسن من الغنى. والنعمة الصالحة أفضل من الفضة والذهب، ويكون كده أنت مليان نعمة من عند ربنا، ده أفضل من الفضة والذهب. العذراء كانت فقيرة، كانت فقيرة، قدمت الذبيحة بتاعت الفقراء، ولكن كانت مملوءة نعمة، عشان كده صيتها أفضل منها كانت تبقى أغنى واحدة في عصرها. والنعمة اللي مالت حياتها أفضل من الفضة والذهب. فهل أنا القرارات اللي باخدها في حياتي والاختيارات اللي باخدها في حياتي دي بتسبب عثرة الآخرين، ولا أنا ماشي باستقامة أمام الله؟ آخر نقطة، هل كان في اختيار أحسن من الاختيار اللي أنا عملته كان ممكن يكون له تأثير أكثر إيجابية علي وعلى أسرتي وعلى المجتمع اللي أنا عايش فيه، وأهم من كل ده لمجد ربنا، ولا لا؟ يعني في أمثال 11:30 يقول ثمر الصديق شجرة حياة ورابح النفوس حكيم. يعني لما تكون انت ماشي باستقامة قلب هتجيب ثمر لربنا، ثمر الصديق شجرة حياة، وتربح نفوس لربنا، رابح النفوس حكيم. يعني ممكن انت تاخد قرار انت تقول عليه صح، بس القرار ده لا يثمر لمجد ربنا، ولا لا يثمر، يعني ما يكونش في عثرة، ما فيهوش عثرة، بس ما بيجيبش ثمر لمجد ربنا. في قرار احسن منه يجيب ثمر لمجد ربنا. فاسأل نفسك، هل في طريقة تانية كان ممكن اعالج بها الامر ده، او اخد قرار تاني يمجد ربنا اكتر؟ ديكم مثال عملي، يعني مثلا انت ربنا منديك مواهب مثلا في الخدمة او كشماس الى اخره، وانت بسبب ان انت شعر ان ده تواضع فانت تعتبر خدمة، ابونا يقولك تعال اخدم معنا، ابونا انا ما استحقش، لا انا عايز ابقى لوحدي، طيب تعالى في خرس الشمامسة، معلش ابونا انا ما استحقش. يمكن الناس مثلا يزكوك للجنة الكنيسة تقول لا انا ما استحقش انا، وانت بتعمل ده بسبب تواضع يعني. بس ربنا مديك
مواهب. فانت خدت الموهبه دي، اي نعم ما عثرتش حد، بس انت لو استخدمت الموهبه دي كنت هتجيب ثمر لربنا. فهل انا في قراراتي بجيب ثمر لربنا، ولا انا باخد قرار وممكن نعم لا اعثر اخرين بس ضيعت فرصه الاثمار لمجد ربنا؟ دولت 10 مبادئ يخلونا لما نيجي نفكر في نعمل قرارات، ازاي نعمل قرارات حسب اراده الله، وازاي نعمل قرارات تفرح قلب ربنا، لان اراده الله هي قداستكم. خلي بالكم في كلوس يقول لك لانه به وله قد خلقنا. يعني احنا اتخلقنا به وله. يعني ايه به وله؟ به دي معروف يعني ربنا هو اللي خلقنا. طب له دي معناها ايه؟ يعني انا مخلوق علشان امجد ربنا، انا مخلوق عشان امجد ربنا. فلو انا ما بمجدش ربنا في حياتي، يبقى انا حته له دي مش موجوده، حته له دي مش موجوده. فانا لازم كل قرار بعمله في حياتي اكون حاطط في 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 ذهني ان انا له. نقراها في كلوس 1:16، الكل به وله قد خلق. انا بركز كلمه له، يعني ايه له؟ يعني انا خلقت عشان امجد ربنا في حياتي. كلمه له دي معناها كده، ربنا لما خلقنا خلقنا عشان نمجده في حياتي. فهل انا بمجد ربنا في كل قرار باخده ولا لا؟ اتمنى ان ربنا يعطينا الاستناره العقليه والقلبيه عشان نقدر كل قرار وكل اختيار في حياتنا نعمله لمجد ربنا، لإلهنا المجد الدائم إلى الأبد. آمين. من الليل ويدك سابتريك أيوك أجمنا مماتك أنك أيك السوسيون السونيون آمين تنوشي فولنغو إموجي أوبن شوي سيزو بريسوز موني عير انتهد في ماري بك مانم تكيريني بك لا أستطيع مونو ونعين عن كريا لأي سون كريا لأي سون كريا فلوغي سون أمين اسمو إرو اسمو إرو استيمي تانيا كوني أمل غم في اسمو بخريستوس بنوتي أمين أساشو في O King of Peace, grant us your peace, Tabushra your peace, forgive us our sins. For yours is the power, glory, blessing, and majesty forever. Amen. O Lord, make us worthy to pray thankfully. Our Father who art in heaven, hallowed be thy name. Thy kingdom come, thy will be done on earth as it is in heaven. Give us this day our daily bread, forgive us our trespasses as we forgive those who trespass against us. Temptation, but deliver us. Now love of God the Father, the grace of His only begotten Son, our Lord God and Savior Jesus Christ, communion gift of the Holy Spirit be with you all. Go in peace, may the peace of the Lord be with you all. Amen. تعيش سيدنا وتعلمنا زي الكتاب ما يقول كده، قد انسكبت النعمة على شفتيك. ربنا يزيد سيدنا.